وشدل تو ئے؟ تو منا شرے بگو، اے دزی شما پرچا کتا؟ من دزی ءَ سرپد نہ آں۔ من سوجکار و ازمکاریں مردمے آں۔ دنیا منا پجا کاری۔ اگاں تو دزی نہ کتا، بے میار ئے، وتی کسہ آں بیار، من گوش داران ئے۔ مرچیگیں زگال ہچ روک نہ باں۔ جہندم ایشی چونیں زگال داتا مارا ایندری۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ کباب انی آمادہ دگہ قربان، انی ساعت کی ساعت کو ماتل بی۔ من رات ما کباب ورگا نیاتکگاں۔ ہاں کولی جان۔ من یک چندی ءَ چکرگاں۔ ما ہنی خدا لاشری کہ مسیت چندے داتا۔ مسیت تو ملائی چندی نئے۔ ہاں قربان۔ تو بلکہ سرپدے منی برات طبیعت وش نئے۔ ہاں۔ من لوٹاں علاجی ببراں۔ ملائی شریں ہاں قربان، تا سوجی بدیاں۔ ملا علاج نئے۔ ہاں قربان۔ منا ڈاکٹر برگی۔ شما ہمیشہ نا، شما ملا نہ ماننے نا، واجہ نہ ماننے نا۔ میں شما عاقبت وہاں چوش بی۔ تو نہیں مچی واجہ چونے واز کو؟ بلے ما ملا اشکتاں۔ خدا میں شمی سرا وت یک رحمی بیاری۔ تو نہیں تمی پیسری ہفتگا چونی ہوری ہے؟ خدا ور رحم کتا۔ کار بکنی شما را بیتی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاڈے، ڈاڈے۔ ڈاڈے، ڈاڈے، ڈاڈے۔ شکر، ڈاڈے، چوک مردو ڈاڈا۔ اللہ شکر۔ تی بچک مرچی کجے تو گوکاں وت کا آپ کنگا ہے؟ بچک گڑے دوشی شتا محفلا۔ ہاں۔ ڈول ٹیمبوک بیتا، ہمودا بیتا، بانگواٹیا، ملا بانگا آتکا، صوب نمازی قضا بیتا، ہاں۔ مانی دی گوکاں شد کشی۔ ہاں۔ نا داس چاپے آتک، کمو کاشتا داتا۔ بلے حال کتی بچ کش تو بی؟ بچ کشوک نے زاب نہیں، بے زریا کپتے غریبیں مردمی۔ زرا اللہ گوازینی۔ انشاءاللہ، ہاں۔ او اللہ گوازینی۔ ترا لاتے پاس ماس آستا، گوک موک آستا، وڑا شا بہا کن چوکا بر دکتریا، یہ پس گوتی چوکا شتر ونا۔ من پس مس ہرچی استا، دروہ من بہا کتا، ہمے ڈاکٹرانی لاپا شتاں۔ چوک منی ہما رنگ ایں۔ منی پس مس ہمشی دروہ شتاں، زار مر شتاں، من شمی براتان امیدا ترگاں نام اللہ یا چندہ یا۔ مراد جان، تو بلے چہ کراچی آتکگے، تئی بلے کسانی ہمدا گوستا۔ مئے گنجائش 150 ایں۔ اچھا، مارا اللہ فرمائی، اللہ تی کاراں شر بکن۔ ہاں، ہرچی شمارا اللہ توفیق بدا۔ اللہ نام تو منی بازیں۔ او، او۔ اللہ شمارا جزائے خیر بدا۔ شی واجہ دے کاری ہے۔ سلامتی۔ کاری گوشت کنے۔ وشی، وشی، واجہ شما مہربانی۔ وشی، واجہ سلامت بے۔ من پہ دگہ راہ نے۔ ہمے کہ مندریک کہ تو منا داتگا تئی بن پیرکی اگیں، شی من زیرا رواں شہرا پروشانی۔ من پہ انی برات براتا کمک نہ کنت۔ مارا بلکہ درآمدیں۔ یہ نمبر ء بدیت، سعید تیگیں، ملمام دے برازت کیگیں۔ برو شہرا شی سرا رابطہ بکن، ترا یکے رد مداں۔ استاد نعیم، چائے بیار گوں۔ دینو، پرچا وہ ہمیں چائے نہ ہو؟ استاد، اے یار، مارا میں چائے بدے نا۔ استاد، چائے بیار گوں۔ ہلو۔ او تو زانے ما ادا کسا نہ زاناں۔ تو وت جلدی بیا بہتریں۔ بسا چہ ایر کپتگاں۔ ادا یک چاہ والا یے است، ہمدا چائے ورگاں۔ اناں دلا دلجم بی۔ بلی من شہر نئیتگ، بلے گار نہ باں۔ اناں تو پریشان مکن، سور جاگہ برابریں۔ شریں، وشیں۔ ہیرو، پراٹا ہستے، روگن نیستے، روگن بیارو۔ روگن آرا گمیستریں۔ بیا ادا۔ چائے چچو بیتاں؟ چاہ وت نہ وارتگاں۔ چاہ تی سک زاریں، ورگ نہ بی۔ من چاہ سک شیرکنیں۔ یا کیشی شیرکناں، یا کیشی زاراں، بدے چایاں براں۔ چچو بیتاں واجہ؟ بلے، بلے، شما چاہ نہ وارتگاں۔ بچہ، بچہ، بوش، بچہ۔ تو نمبر گرگ زانے، بلے مدیر جان نمبر ءَ گرگو۔ ہلو، من چو تو باری سر بیتے شہرا؟ سعید سرا تو ٹیلیفون جا آتی کرا۔ ناکوزات، بیا ادا۔ ناکوزات، منا پجا آرگا ئے؟ تو ہما نئے ہوٹل ءَ چاہ ورگا ات ئے؟ او، او۔ واجہ تو ظاہرا شریفیں مردمے ئے، ادا سوناگر کجیں؟ سوناگراں چے کنے؟ سورے گوں پروشگیں وتی برات ءِ علاج واسطہ۔ وتی سورا بدے چارانی، گڑا من ترا گوشاں کجام نیمگا برو۔ اشیں واجہ۔ باریں والیگے، مدریکے، ٹاسنیے۔ چارانی، گڑا من ترا گوشاں کجام سوناگر کرا برے بہتریں۔ ایشی، ای کوڈا اے۔ واجہ نا، سوری تو وت نہ زانی۔ بابا، اے کوڈا اے، منی کار ہمشیں۔ تئی کار چی ایں؟ چوری کو مردم۔ بند مکن، بند مکن۔ ہمے بچا کیا دے چاہ ورگا تی کرا؟ کئے، کجام بچے، کیا گوشگے تو؟ ہمیشہ تو گپا تی تو وجہ سے منی سور دزدا، خدا نام تر منی سورا چارے بدیے۔ ادا روچی ہزار مردم رو کنی، من کیا بچار، کیا جست بکنا؟ من نزاناں تئی کرا چاہ ورگا۔ تو بے وسی و بے کسی، تو بے وسی و بے کسی، گوازینتگوں زندوں وتی، گوں بے وسی و بے کسی، گوں بے وسی و بے کسی، گوازینتگوں زندوں وتی، گوازینتگوں۔ وشدل توئے؟ جی ہو، من آں وشدل۔ بلے منی میار گناہ چی انت شما منا ادا آورتگ؟ تئی میار گناہ اش انت کہ تو پرچا دزی کتا؟ من دزی ءَ سرپد نہ آں۔ من سوجکار و ازمکاریں مردمے آں۔ دنیا من ءَ پجا کاری۔ تئی وڑیں سوجکار و سرپدیں مردماں دیراں چیر تریناں۔ تو شر وتی بے میاری ءِ کسہ آں بیار۔ واجہ، ما چے بگوشاں ترا؟ واجہ ابراہیم من ءَ شری سرا پجا کاری۔ ما چشیں شدیکیں مردمے ہم نیاں کہ دزی بکناں۔ اگاں تو بے میاری ئے، دزی نہ کتا، گڑا کسہ آں بیار، ما گوشداران ئے۔ چیزے وہد پیسر یک مردمے اتکگ ءَ منی کرا۔ قصہ زبردست ایں، بلے گپ اش کہ کار لوٹی۔ استاد، کار لوٹی، من ہمے واسطہ تئی کرا اتکگاں۔ من لوٹاں کہ منی فلم ءَ 0 داں 100 ءَ تو اڈ بکنے۔ مئے دل باز لوٹی فلم اڈ بکنے، بلے کمو دست تنگ ایں، تو زانے۔ تئی استاد ءِ مردم دگہ بازیں۔ ترا پجاری اللہ تعالی ءَ داتا۔ یعنی ہچ جاگہ ءَ منی نام مئے، ہم سوجکاری، ہم نوشتہ کاری، ہچ جاگہ ءَ منی نام مئے تیں۔ دپتر ءَ جاگہے مہر جنگ لوٹی، اے درست تئی سرا آیاں۔ ہیر، اے کار وا بیتیں، بلے ہرچ درچ ءِ بارہ ءَ تو چے گوشے؟ ہرچ درچ بارہ ءَ ترا من راضی کناں، ہمینچو راضی تو وت نہ زانئے ایشی ءَ چتو و چیا اے کار کتاں۔ تئی پروندہ ءَ من چارت، تو مزنیں سیاستدانے ئے۔ من گوشتہ من سکیں چالاکیں مردمے آں، بلے منا چہ چالاکترے ہست ءَ، بلے من نزاناں ایشی ءَ چیا چو کو گوں من۔ تو کمو دیر کو۔ ما کمو نگیگ بیتگاں، تو زانے، خیر ہے نا؟ ہاں، تو حالاں دے باریں قصہ چتو کو میں؟ قصہ من دیر داتگ استاد ایوب ءَ۔ ہاں۔ اور حال نہ گپت رند من۔ تو حالے گری مردم اجازت نامے کاراں کنتے۔ انی من ٹیلیفون کناں۔ ہاں، یہ چو مار نہ کارا یہ۔ استاد ایوب، استاد ایوب۔ ہلو، السلام علیکم۔ سجن ڈاڈے۔ وعلیکم السلام، وشدل تو چون ئے؟ گل وش ئے، ڈاڈے؟ جی استاد، اے قصہ من ترا داتگا چیزے وہد پیسر۔ اے بارے چتو؟ اچھا، انی کجا ئے تو استاد؟ ما آفیس ءَ وشدل، اے وہدی۔ بس صحیح، صحیح، من پیدا گڑا استاد جان۔ بیا، اللہ ترا بیاری، بیا۔ وشیں، خدا حافظ جگر، وشیں، وشیں۔ دپتریں؟ دپتریں برے۔ گڑا رئیں، برے، برے، برے۔ برے رئیں، ہمودا گڑا پدا رئیں مردم، آ۔ بیا توکا۔ السلام علیکم استاد جان۔ یا اللہ۔ ڈاکٹر استاد۔ واجہ تو جوڑے، وشے، ڈاکٹر۔ مردم مارو ڈاکٹر۔ برابر ہے۔ تو بچی ویری ہوئے، آپ خوشی سے بیار بولا۔ خیریت استاد جان؟ الحمدللہ، تو حال ہماری؟ شکر الحمدللہ۔ گندگ نہ بئے کہ ما وت پارے کجا ہے استاد؟ منی جاگہ و ہمے تو گار ئے۔ ما استاد جان ہمشہ ما کاریگے اتکا، ما ہم ترا بگنداں، او آ فلم نامے من ترا داتگا۔ جی، قصہ ہے۔ قصہ چارتا تو؟ جی، قصہ ہے۔ یہ نے من چارتا ہو، باز وشیں قصہ ہے۔ ترا جستے بکناں؟ جی استاد۔ یہ تو ول لکھتا؟ اے، ہاں استاد، من ول لکھتا۔ پکا تو لکھتا؟ ہاں استاد۔ تو ترقی کتا، ولا مرچاں قصہ تئی باز وش ہے۔ سلامت بات۔ تئی لکھگ باز سک شر بیتا۔ ما وت پورا قصہ شر، فقط اے جاگہ کہ من نشان کتا، اشیں ادا، یہ سین تہا ادا، اشاں کموکے لحاظ بکنے۔ بس ہرچی تو گوش استاد۔ ہاں، اشاں لحاظ بکنے، اشاں شر بکن۔ تو بے میار استاد جان۔ تئی ما دوارا مئے و فرض ایں۔ سجن منتوار۔ سلامت بات استاد۔ اللہ تعالی سلامت۔ ایشی ءَ بر گو، اے تئی گے۔ دست درد مکن۔ منتوار۔ سلامت بات۔ تو مئے وقت گندگ بے، ما تو چائے لوٹائے، سلامت۔ چائے وارے میں۔ دگہ وارے انشاءاللہ استاد۔ تو بتا تو مقصد واسطہ کہ بھائی ہاں، استاد، ہاں، گندہ سلامت۔ سلامت بات۔ سلامت بات۔ ابراہیم، تو پریشانی چی ہے؟ نیم ساعت توکا اے درو سین گرگ باں۔ بلے یہ وعدہ کہ گراکے بیتیں گڑا۔ تو اڑے بہ سوچ، گراک ءَ 1 میلیون، 5 روچ ہمراہی استا 5 میلیون تومن داں۔ اے زر اگہ ترا برسا زانا کم ایں؟ بلے منی سمجھ کار نہ کنت، تو چی واسطہ گوشے کہ کیپ پر زر بہ بیت؟ خب کیپ حالیک بیو، پہلے مرا در کے بات آ۔ بس شر، مشکل نہیں، ہرچی تو بگش۔ شاباش، نی تو راہ نا زر درگیجگ ہمیش۔ واجہ، منی گٹ پہ لگی من دزے بہ باں۔ منا بازار ءَ عزتے ہست۔ چار مردم منی ایمان سرا سوگند وارت۔ تئی گٹم ءَ تو گپا جنگ ئے، وتی اے ریش و بروتانی گپا جنگ ئے، اے ریش و بروتاں بیتا ما بگندگ ئے نا، تو دزے نہ قاتلے گندگ آئے ئے۔ واجہ، تو ریش و بروتاں من چارے منا جیل ءَ دور دے۔ منی ریش و بروتانی منا مستریں جرم منی اے بیتا، گونڈو بازار ءَ من ترسینتا۔ تو شری سرا بگوش، اے دام چیر کنگ ءَ تئی کردار چے بیتا؟ واجہ، منی قصہ انچو زہر انت تو گوش داشتی نہ کنے۔ کسانی ءَ منا پتا جت، کمو مستر بیتاں براتا، انی خدائے بے تواریں لٹ لگتا سرا۔ ہمے شومی ءَ منا جتگا، یک روچے سگریٹے کشگا من شتاں تیاب دپا۔ یک سوجے، یک نصیحتے، یک تجربے پہ ترا۔ سیگار ہچبر مکش۔ اگاں کشے، گڑا گران قیمت کائے۔ تئی تعریف۔ مارا تعریف کجیں؟ تعریف لائق توئے۔ تئی کرا سجیں مہلوک ترساں۔ بازار گنڈائے، ترا بیم ہستیں، بیم۔ تو کئے؟ تئی مول و مراد چی انت؟ مول مراد، من لوٹاں یک مردمی سرا بیارے، تئی بس چپی دستی کاریں۔ انی ہالیگیں، باندا پر بی۔ وہاں شیا تئی واسطہ من پر کناں۔ من ترا دیما گوشاں کہ چتو و کدی یہ کار ترا کنگی ایں۔ آ کئے انت؟ آئی ءِ گناہ و میار چی انت؟ میار انی کئے چاری؟ گناہ کئے چاری؟ آئی میار بے میاری ایں، آئی گناہ بے گناہی ایں۔ اگاں میار گناہ گندے بچارتینے، تو و تئی رنگیں مردم ادا نہ ترتگ تاں۔ راست گوشے۔ ما ہمیشہ راست گوشاں۔ یاد کن، من ترا گوشاں درستیں چیزاں۔ نعیم تو ئے؟ آؤ واجہ، نعیم من آں۔ واجہ قاضی، من وت چہ دزا شاکی آں۔ شما پدا گپتا منا بستا ادا۔ سر تو گوش، ترا چہ چی دزی بیتا؟ منی چائے کوپے گارے۔ ادا ما پہ تئی چائے واسطہ نہ اتکگیں۔ ادا ما ہما مدعا سرا اتکیں، ہما مدعا سرا گپ بجن۔ منا وشدل ءَ گوشتہ یک سینے است۔ ہمینچو کامیڈی کنگی ئے بکن۔ مسئلہ دزی ئیگی۔ آ تئی چاہ ما درستیں مسئلہ حل باں۔ آ روچا منی کوپ چاہ گار بی، آ روچا ما ہچ بر نہ شموشاں۔ ایشی ءَ زانگ ءَ اے میرو ایں، باندا بلوٹاں بیاراں نی، سین جلدی گرگ بہ باں۔ تئی ہیال چی ایں باریں؟ بچار مستر تو وت ئے، ہر کسا کارے نیارے، آئی ذمہ داری تئی وتی دست ایں۔ من بس لوٹاں منی کار جلدی بہ بی۔ منی خیال ءَ شما مزنیں چیزے سرا جیڑگ ءَ۔ جیڑگ ءِ وجہ ترا زانگ لوٹی، باندا بیا ابراہیم صراف ءِ دکان ءَ۔ نعیم، تئی چاہانی تعریف من سک باز اشکتہ، بلے تو یک چیزے ءَ بے حال ئے۔ چے چیزے؟ چاہ دو دانہ آرتہ یا ہالیگیں کوپے۔ تو زاناں منا مردم حساب نہ کتہ؟ سنگت، تئی ہوش برجم نہ ایں منی ہیال ءَ۔ خدا سر شاہد، ترماس یک ءَ کوپ سئے تاں، ما سئے نہ ماں کو۔ آرگا تو آرتہ یا ہالیگیں کوپے دو پریں؟ چاہ اشیں یک ہالیگیں کوپے بلے۔ شیں ہالیگیں تو آرتہ، ترا چونیں مرچی؟ برو دگہ چاہے بیار، یہ مرد نشتہ، پادا، شاباش۔ مراد جان، تئی چک بیماری ءَ ما ہم سہی گوں، بلے منی ماشین نو شہری ماشینے نہ راتوں۔ تو ٹائران چہ صاف صاف آں۔ بلے تو چو کن، برو دودا بگا ترا با۔ دودا کرا شتگاں۔ دودا کرا شتگے؟ آئی چی گوا؟ گوشی من ماشین منی براتا برتا۔ اڑے تئی شانس ہرابے قربانو۔ بلے زانے، ہنی شہرا دکتر نی۔ تو دلا ڈڈ کن، اللہ تئی چوکا وش کن۔ تو ہمے بلوچی ٹک ٹاکاں کا منی حالا بہتریں۔ و دلا ڈڈ کن، اللہ تئی چوکا وش کن مراد جان۔ جیڑاں مدام من گوں وتا، درداں مدام مئے قسمتا۔ سگاں چو تو تئی دوریا، زندوں گوزی مجبوریا۔ آسر بہ بی زندگی، آسر بہ بی زندگی، گوں بے وسی و بے کسی۔ اے تامر سوجکار وشدلیں، حالاں بداں باریں کیپی دلارا پر کتا اناں۔ واجہ ابراہیم، تو کیپ زرا پر کتا نا؟ ما یک توار چیک کتا نا؟ برو برابر۔ صحیح، تو تیار برے؟ ما تیار ہیں۔ یک، دو، سئے۔ مرک کو سئے کو بزیں بروتا ترا چکار پیچھا کوپ کنگے تو۔ واجہ دعا چہ رند سئے۔ دعا چہ رند ما زانا سئے کے بلے تو کوپ موپ شو ترا چکاری کو کارا۔ چائے بیار گوں۔ ادا چاہ کئیت قیمتی دو برابر بیت۔ ادا کئیت ہم شکر چائے تا گیچر خرچ بی۔ او زانا تو نزانتا۔ پورا شکر جندی ماما کن۔ شما وتی گپ مپاں بل نندے، ما وتی سینہ گریں، جلدی دیر بیگے مارا۔ او ہبر مکن، بلے واجہ واجدل وت گوشی۔ ارے واجہ واجدل، تو منا بگوش، ادا منا دزی ہما کلا ملا ہچ سرا نے، چوڑ فلم وش در کہتے، وش در نہ ایتے یلا۔ ہچ پریشان بے، ڈنڈا ٹائم نہیں بندہ۔ پدا اڈ کنے ہاں۔ بس شریں، گڑا سین انی ایشیں کہ ما کیپا بزیراں تو برواں۔ تو بزیر، بدش برو ڈنڈا۔ شریں، ایکشن بدے، ما تیار ہاں۔ او۔ یک، دو، سئے، ایکشن۔ واجدل، تئی الان تئی بچکا دیر نہ کت؟ کئیت انی، پریشانی گپ نہ، کئیت۔ ما برے بکناں، اتک۔ آئے گوڑا نہیں۔ چی؟ آئے گوڑا نہیں، ما دیت شو۔ آ جائے خبرے، جائے خبر نہ کنے، یک دو سے بچہ کوک کنے، خالی تو ہمیں کارا شاتے۔ من چی خبر بکناں؟ ما آئیا نزاناں، منی دیم مردم شمائے۔ کئیت انی، یہ پریشانی گپ نہ انی۔ پریشان مبے، آئیگا و کئے، تچیگ بلوچے نئے۔ بلے اگاں شما وتی زر و ڈالراں لوٹے، گڑا بہتر شنگ منی رندا بیائے۔ یک سوجے، یک نصیحتے، یک تجربے پہ شما۔ ہر وہدا لوگی ءَ شتے در بدے۔ بلے ادا مشکل نہیں۔ وش اتک۔ منی میار چی انت؟ منا گوں تئی میار ءُ گناہ کار نیست، منا بس گوں تئی زر ءَ کار انت۔ واقعی زر، زر، زر۔ تئی زر ما ہم آرتگاں۔ یہ تو چی کنگا ہے مجید؟ تو مجید پہ بہا زرت، بلے تئی قیمت کم ءَ۔ تو منیر ءِ سر ءَ معاملہ جتگ ءَ، بلے منیر ءَ تئی سر ءَ۔ تو زانے من زر ءِ چرپی نیمگا رواں۔ ہر نیمگا چرپی گیشتر چی مجید ہما نیمگا۔ مجید، من لوٹاں اشیا وتی دستاں گوں بکشاں، تاں منی دل سرد بہ بیت۔ اے مجید ءِ واستہ ہچ پرکی نیست۔ یا لالا، مجید ءِ واستہ ہچ پرک نہ کنت۔ اے آخری گپ۔ منی آخری گپ مجید ءَ۔ یک سوجے، یک نصیحتے، یک تجربے پہ ترا۔ پہر مبند پہ کسا۔ و پہ کسا اعتبار مکن۔ ہاں، اے چتو؟ درا پچ کن گوں مجید بھائی، مہمان پیداگیں۔ واجہ، ما ابراہیم کرا چنکا دزی کناں، وہدے کہ ابراہیم ما مستریں دزے ایں ملک ءِ۔ ہاں، دز تو ئے بزاں؟ تئی توکا بزاں مزنیں مکر و ٹگی ءَ بیتا۔ وش اتکے دام ءِ چمگا۔ مئے تہا مکر و ٹگی نیست، ما یک سبکے شمارا دات۔ انچو کہ شما دگرے دزی مالا زیرے، الم یکے در کئیت، شمئے مالا دزیت۔ سمجھا نیایگے نا؟ شمارا سمجھینا۔ ریٹ چنکا ہے؟ ریٹ 450 گرگ، نگرانی گرگ، تئی واسطہ 400 گرگ۔ ہمے درو چیز گران، ہمے واسطہ نا۔ شر۔ لکھ من گڑا۔ ہلو۔ ہلو۔ او تو زانے ما ادا کسا نہ زاناں۔ تو وت جلدی بیا بہتریں۔ تو 50,000 روپیہ داتگاں مرچیگیں سلپا، 250 ءَ بنتے 12,500۔ ترا کارت گون ئے؟ شمارا کارتے من بدے۔ نیم ساعت ءَ بعد من تئی زراں جناں۔ پیام کئیت تئی سرا نا؟ او۔ ہاں، بس شر ایں۔ خیر، وش واجہ۔ وش۔ وش۔ اژدر، من سامانے زرتہ، تو بچارے تئی ہیالا چون ایں؟ چی سامان؟ تو بچارے۔ سامان برابر ایں، دو سور بی۔ ہو، دو بی۔ جا آپی براں۔ او بوار۔ واجہ سور مننگیں۔ نی شر ایں، تو گنوک ئے، من ترا اشت آپ ورگ ءَ، دست سورا وتی کنے۔ واجہ ہدائے ناما چارے، منی سورا بدیے، من یک گریب بزگارے آں، من وتی برات علاج واسطہ آرتا اے سور۔ وتی براتا ہدا وش بکن، سور شوہازا دلجاہ بکن۔ واجہ اے سور مننگے، ہدائے ناما چارے، منی سورا بدیے۔ ڈنا، درا ڈنا۔ واجہ سور مننگے۔ کو ثبوت کو نی بیا۔ واجہ سور مننگے، ہدائے ناما چارے، منی سورا بدیے۔ واجہ ہدائے ناما چارے، منی سورا تو ثابت کو گڑا بیا۔ مسئلہ چی واجہ؟ بارے چونے گنوکے بڈا کپتہ شی سور مننگے۔ کدی تانی تی سور گاریں؟ واجہ، انی یک گھنٹہ ای بیگیں۔ تو بچہ دگہ وڑیں مردمے، دو ہفتگیں گواہ ماندہ کہ سور واجہ زرتا۔ بس واجہ وشدل راست گوشی، گپ واجہ وشدل ئیگی۔ واجہ ہدا نام چارے، واجہ ما شما برے رہی۔ یا ہدا، واجہ۔ مدام من گوں وتا، درداں مدام مئے قسمتا۔ سکا چو تو تئی دوریا، زندوں گوزین مجبوریا۔ آ، سر پر نہ بئیگا ایں۔ ما و زاناں تو راست گوشے۔ اوہ واجہ، من راست گوشگا آں۔ واجہ، بلے تو چطور زانے؟ گپ اش انت کہ ابراہیم و وشدل اے دوئیں اے پہکیں کاربارانی تہا ہور انت۔ بازارا ہرچ وڑیں سامانے کئیت، اشانی زیروک ہم ہمے دوئین انت۔ او بازارا ہرچ وڑیں نشہ و منشیاتے کہ بہا کنگ بیت، بزاں کہ اشانی دست ہور انت۔ او اے ظاہرا سپا و پلگاریں انسان انت و مردمانی چم نظرا اے نیک و سرپدیں انسان انت، بلے گپ اش انت کہ اے بازار ءِ تہا ہرچ تیرے کہ چوٹ روگ انت، بزاں کہ اشانی کمانا لکشتگ۔ اے ملک ءِ تہا اشاں یک داشتگیں گنڈائے ہست کہ آئی ءِ نام انت مجید۔ ہر کس اشانی خلاف ءَ زیادہی بکنت، اے سنگدلیں انسان ءِ دستا کوشارین انت و اشاں دگہ یک داشتگیں نپرے ہست، نام انت میرو۔ وہدے کہ یک درآمدیں مردمے اے شہر ءِ تہا کئیت، نعیم شیرچا والا کہ بسانی اسٹاپ ءَ آئی ءِ ٹکانہ انت، آ مرد ءِ چاریگ بیت و میرو آئی ءَ پلیت و اے ساماناں و ہرچ زر و مال و دولتے کہ آئی ءِ دستا کئیت، اشاں ہما وشدل و ابراہیم ءِ دستا دنت۔ وہدے منیر بسا گوں ملکا چہ در اتکگا، راہ نیمگا من ٹیلیفون کو۔ ما آئیا یک ایڈریسے دات کہ تو برو پلان جاگہ بنند، من کایاں۔ وہدے من منیر کرا سر بیتاں، منیرا کسہ آرتاں کہ آئی بن پیرکی مندریک دزگ بیتا و رحمدل کبین والا آئی دز پجا آرتگاں و شمئے نام وشدل ءُ ابراہیم ءَ داتگ۔ من شمارا شریں دابیا زانت، ہمے واسطہ من ایڈیا ءَ جت و وتی ایڈیا منیرا گوں گوشت، یک پلانے بنائیں۔ ہمے واسطہ من تپنگ وشدل ءِ کوپگا ایر کت، شمئے نیمگا شہار، شمارا چیدگ بنائیں۔ من زانت کہ شمارا چتو اے داما گوں شکار بکناں۔ نی سمجھگا ئے؟ تو زانے واجہ ابراہیم، منا کجا افسوس بی؟ منا یہ جاگہ افسوس بیگیں کہ یہ پارٹی توکا، یہ مردمانی توکا یکے مئے رئیس و آئی تو نزانے۔ کیپا وعلیکم مجید پل۔ وانی ما روگاں، ہر کس دیما بے وادے ما شوٹ کناں۔ برے منیر۔ خیر، آ و شتاں، بلے شما یلو نہ ئے۔ واجہ ابراہیم، من و نعیم پہ تئی واسطہ کارا بیتگیں۔ من چے چے نہ کو تئی واسطہ، تو انگہ منی سرا شک ئے؟ ابراہیم، اے منی وتی ہنر من ترا یات دات۔ ہلو، ہمشی کہ مریض ہے؟ مو باز ہے؟ اوفو۔ بلے تو چوکا میت قبرستان برگ واسطہ نہ لکھ دگہ ماشین بیئے۔ ثواب باید منی بہ بن قربان۔ ما وتی بروں، ہاں، ہاں، ہاں۔ پدا او کپن و بو یہ وسائل داد ممین دکان ہستا۔ برو بگو من جاسم را داتا، عطر مطر زیر، برے میت کے را و ما وت رسینو انی ندرو۔ شر کو، ما وت رسینو، شر، شر، شر۔ مسیت یکی را دے اعلان کن۔ باش۔ وہدے تو کیپا پچ کنئے، یہ کیپ توکا ڈالر مان نے، یا ہالیگیں چٹی ء گندئے۔ اے چٹی تہا یہ من لکھتا کہ ملکا چال اتکا، تی براتا وفات کتا، افسوس۔ دومی زر، زر اشاں رامدل کیبن والا ء داتا من۔ رامدل کیبن والا یک من سودائی جتگا و آئی من گوشتگا، وہدے کہ سرراپیا من کیپا دزاں، کارانی تئی کرا۔ تو یہ کیپا ایر کن و یک انچیں ہالیگیں کیپے منا بدے۔ آ کوٹی تہا لوگ توکا کہ شما آتکے، ہالیگیں کیپے اودا بیتا۔ ترا ہالیگیں کیپ رست۔ دنیا ہمیشیں منی دوست۔ ادا ہمیشیں۔ وتارا بنائیں۔ کس کسیگی نہیں۔ ادا بازیں حقے ورگ بیتا۔ ہمے واسطہ ما ظالم جوڑ بیتگیں۔ مئے دل انچو سیاہ تر اتگ۔ ترا ہم سوجے دیں۔ تو ہم برو۔ وتی حقا بگر چہ ظالمیں دنیا ءَ۔ ادا ہما مردم سوبمند بی، کامیاب بی کہ آ چالاک تر بی، ہوشیار تر بی۔ و اے چالاکی من مراد بات۔ یک سوجے، یک نصیحتے، یک تجربے پہ شمارا۔ ماہ بیتیں بید تو پرچا شتے، ماہ بیتیں بید تو پرچا شتے، تانا یل کو مارا تو تانا شتے، تانا یل کو مارا تو تانا شتے، ماہ بیتیں بید تو پرچا شتے۔ او تانسری میتگ ءَ بیتیں بی ترا۔ او تانسری میتگ ءَ بیتیں بی ترا، بی ترا ویرانگیں دل ہر گورا، بی ترا ویرانگیں دل ہر گورا۔ تو کجا اتکے کجا دوزوا شتے، تو کجا اتکے کجا دوزوا شتے، تانا یل کو مارا تو تانا شتے، تانا یل کو مارا تو تانا شتے۔ ماہ بیتیں بید تو پرچا شتے۔ شریں، تو منا بگوش، اے قتل تو پرچا کتگ؟ جیڑاں مدام من گوں وتا، درداں مدام مئے قسمتا۔ سکا چو تو تئی دوریا، زندوں گوزی۔ مجبوریاں آسر بہ بی زندگی، آسر بہ بی زندگی، گوں بے وسی و بے کسی، گوں بے وسی و بے کسی، وازیتگوں زندوں وتی۔ آرام نئے دراجیں شپاں، وہدی تئی یاتاں کپاں، تئی نشتگاں راہے سرا، بلکیں دوبر۔